آمن ٹی وی درانو دوستانو السلام علیکم دوستانو مشورہ ٹک ٹاکر اکیوٹ منو ویڈیو گانو سلسلہ جاری دے اس تازہ تازہ یو بلا ویڈیو ہم راغلی دے دغا ویڈیو ہم بربند جوڑ کڑی دے سنگا سنگا غلطی ویڈیو گانی پا منظر عام راضی کا دغا تازہ نوی ویڈیو تاس ہم قتل واڑے نو دا ویڈیو تر اخیر را سرو گورے کمل گری چی زمونگ دا من ٹی وی آفیشل چینل کی نوی دی نو مہربانی وکے زمونگ دا من ٹی وی آفیشل چینل در سر ضرور سبسکرائب کے خواہ کی اور سر دا ٹھلے نشان ہم ہوا ہے خواہ گو دوستانو کیوٹ منو بربندہ ویڈیو تا سنن مکمل او گورے خو ویڈیو نمخ کی کیوٹ منو حقیقت واورے او ویڈیو ہم ہو گورے دوستانو کیوٹ منو یو ٹک ٹاک کرا دے چھ پا ٹک ٹاک باندے دے رضیاتا مشہورہ دے لس میاشنی مخ کی یو بربندہ ویڈیو وائرل شی وا چی اسی لس میاشتی رستا داوا پخپلی خور کڑی دے قدر منو دا سی خال روان دے کم وقت کم خلق راغلو ہاون ور تا پا کور ناستے او خزی پا ٹک ٹاک باندے گڑوی چی کل ہم ور سر سوک غلط کار اکڑی نو بیا ٹولا دنیا پا سر را واخلی اس چی کما ویڈیو وائرل شوی دے تاسو با ٹولو کتلی وی چی سوک دا سی ویڈیو گانی جوڑوی بیا رستا وی چی دا ما خپل خاون دا پارا جوڑ کڑی وا دیر بد خال روان دے قدر منو دا سی نوری هم جی نکی دی چی دا خپل مور پلار او رور نا خوپیا ٹک ٹاک کی کانٹو نا جوڑ کڑی دی چی شپاور از لایو رازی او گیمو نا کوی دا کیوٹ منو چی کما ویڈیو گانو پا سوشل میڈیا وائرل شوی دی حقا طولی با تاسو کتلی وی چی دا سی بی حدا حرکتو نے کڑی دی چی بلکول دلی دو قابل هم ندی بل پا ٹک ٹاک باندی چی کمی ویڈیو گانی دی خاغ هم دلی دو ندی او بیا زان دمرا شریف جوڑ کڑی کنیز خودیرا خیادار خزیم طول ٹک ٹاکی دا دانسونو ندک کڑی دی